ہائی فرینڈ، السلام علیکم۔ میں محمد حسنین تے تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو ایچ کے ولاگر۔ اڄ اساں ویندے پئے ہاسے منڈی تے، پاکستان دا سب توں ایویں سمجھ سب کے وݙی منڈی جتھاں لڳدی ہے، اساں ویندے پئے ہاسے اتھاں۔ کجھ سودے سود گھنݨے ہن، ولا کجھ سامان درخت پودے گھنݨے ہن۔ اساں آکھیا چلو ڄلدے ہیں، تہاکوں انجوائے اتھاں دا کرویندے ہیں، کیا اتھاں کیا نظام ہے، کیویں منڈی لڳدی ہے، کیا اتھوں the routine ہے، کیویں مسئلہ بݨدا ہے، ٹھیک ہے۔ ڄلدے ہیں، ساݙے نال رہسو، اتھاں ڄل کے ویڈیو ݙکھیسوں، تہاکوں سارا کجھ اتھوں دا لک ݙکھیسوں۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں کر گھنسو سبسکرائب تے مریسو گھنٹی کوں ڈنڈا تے ول ڄلدے ہیں، اتھائیں ویڈیو شروع کریندے ہیں۔ اوکے، جی جناب، اساں پہنچ ڳئے ہیں پل قمبر والی، پاکستان دی جتھاں وݙی، وݙی چوں وݙی منڈی لڳدی ہے، اساں اوں جا تے پہنچ ڳئے ہیں۔ تہاکوں ݙکھیندے ہیں اتھوں دا لک، اتھوں دا ماحول ݙکھیندے ہیں، ساݙے نال رہسو۔ اتھاں مویشی منڈی تہاکوں ݙکھیندے ہیں، سبز منڈی تہاکوں ݙکھیندے ہیں، بکرا منڈی تہاکوں ݙکھیندے ہیں، سارے اتھاں ایویں سمجھ منڈیاں ہکی جا تے موجود ہن۔ درخت پودے تہاکوں ݙکھیسوں، اتھوں دے مال تہاکوں ݙکھیسوں، اتھوں دے پھل فروٹ، اتھوں دے سبزیاں تہاکوں ݙکھیسوں، سارا کجھ تہاکوں ݙکھیسوں، ساݙے نال رہسو۔ Let's go. Finally اساں پہنچ ڳئے ہیں سبز منڈی اچ، جتھاں تہاکوں ݙکھیندے ہیں اساں اتھاں سبزی والے ٻیٹھے ہن، خوبصورت سبزیاں رکھی ٻیٹھے ہن، کھیرے، ٹنڈے، سبز مرچ، بیگن، سارا ماحول ہے اتھاں، سارے سبزی ہن پئے۔ اتھاں ݙیکھ سڳدے ہو تساں سارا ماحول، اتھاں سارا کجھ ہے پیا۔ اتھاں سبز منڈی اچ ہے۔ اڳوں تے ڄلدے ہیں، اڳوں دا لک تہاکوں ݙکھیندے ہیں، اڳوں دا نظام تہاکوں ݙکھیندے ہیں۔ اساں ڄلدے ہیں مویشی منڈی اچ ہݨ۔ مویشی منڈی اچ ڄل کے اتھوں دے تہاکوں خوبصورت نظام ݙکھیندے ہیں، ساݙے نال رہسو۔ کدو شریف 40 روپے کلو۔ مالٹا کیویں کلو ہے چاچا؟ جیویں، جیویں توں، جیویں۔ ماما، کیویں کلو لئی پئی ہیں؟ جیویں ماما، جیویں۔ ادھر استاد مالٹے والے ٻیٹھے ہن۔ واہ واہ، خوبصورت نظام ہے، خوبصورت لک ہے۔ چاچا، ہتھ ہلا چھوڑی آ۔ اے جیویں آ، اے جیویں، کیویں لئی پئی آ؟ خیر ہوئی، خیر۔ جیویں، جیویں، حیاتی ہوئی آ۔ آہا ہا، آہا ہا۔ ݙیکھو تساں خوبصورت گڑ لاتے، اتنا خوبصورت لڳدے تے خوبصورت پئن۔ اساں ہݨ اڳوں کیا آکھوں تہاکوں؟ اتھاں سئیں اڳوں ٻیٹھن سارے ریڑھی والے، پنڈ کھجور رکھی ٻیٹھن۔ ہائے، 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 ݙاڈھا چمکدا ٻیٹھے بھائی۔ اتھاں اے ریڑھی والا چاولے والا کھڑے۔ چاچا خیر ہی آ؟ کیویں کلو ہے پتہ کر۔ 210 روپے۔ اوکے کر۔ گھنݨی۔ فائنلی جناب، چاول کھادن سے، ہݨ پینے ہیں جوس۔ جوس والے کے ڄلدے ہیں، ہݨ تہاکوں جوس والا ݙکھیندے ہیں، ساݙے نال رہسو تے وی وت ڄلدے ہیں مویشی منڈی اچ، جتھاں وݙے وݙے ڳئیں، جانور، مال مویشی سارا کجھ ہے پیا، اوندے ڄلدے ہیں تے ساݙے نال رہسو۔ چاچا، ݙو گلاس ݙیویں آ۔ سارا جوس۔ تھی ڳئے تیار، میݙے کٹھے جیڑھا چھوہر ہئی، او دودھ دا گلاس پکڑی کھڑے، میݙا ہی ریڈی تھیندا پئے، چھوہر بݨیندا کھڑے۔ فائنلی جناب، اساں پہنچ ڳئے ہیں مویشی منڈی۔ میݙے بیک گراؤنڈ وچ تساں ݙیکھ سڳدے وے، لائناں لڳیاں کھڑیاں ہن، گاݙیاں ہن، موٹراں ہن، کاراں ہن۔ اتھاں مال والے آندن، مال گھندن، وݙے وݙے وپاری فیصل آبادی، اسلام آبادی سارے آندن اتھاں مال گھن کے، خرید کر کے، او اپݨے ویگن سواریاں تے لݙ کے لڳے ویندے رہندن۔ تساں ݙیکھ سڳدے وے ایݙے پورا ہی بیک گراؤنڈ بھریا کھڑے گاݙیاں نال، تے بندے دی ٻہوں بھیڑ زیادہ جمع ہے۔ تے ایݙے ݙکھیندے ہیں تہاکوں، ایݙے دا لک تہاکوں ݙکھیندے ہیں، ایݙے ہے ٻکرا منڈی۔ اتھاں اساں وچ تے نسے ونڄ سڳدے کیونکہ اتھاں ٻہوں رش ہے، شور شرابہ ہے، ساݙی ویڈیو وت ٻئی طرح میں بݨ ویسی۔ ایݙے ٻکرا منڈی ہے، ایݙے سارے پچھوں سارے ایݙے وݙے مال دی منڈی ہے، مویشیاں ہن، وݙے جانور ہن، ڳئیں، بھینس، منجھی، کٹے، کٹیاں، گابے، وچھے، سارا کجھ ہے۔ تے ڄلدے ہیں، اساں نال رہسو، اڳوں دا۔ فائنلی جناب، تہاکوں ݙکھائے سے منڈی دا میلہ، منڈی، مویشی منڈی، سارا کجھ تہاکوں اتھوں دا ݙکھائے سے۔ تے امید کریندے ساݙی ویڈیو تہاکوں لڳی ہوسی چنڳی۔ اگر تہاکوں ویڈیو ساݙی لڳی ہے چنڳی تے گھنٹی کوں کھڑکا چھوڑیسو، سبسکرائب کر چھوڑیسو، تے لائک کوں سوٹا مار چھوڑیسو، تے ݙیسو محمد حسنین کوں اجازت، اڳلی ویڈیو دا کریسو انتظار۔ اساں کجھ گھدن سریں دے ٻوٹے، اے ڄل کے اتھاں بوئیسوں، رہیسوں، تے نال کجھ پنیر دے ٻوٹے اساں گھدن، تے ݙیسو ساکوں اجازت، اللہ نگہبان۔